جن کي اسان هن کان پوء ٿا گهرايون، لاڙڪاڻي جا آهن، سائين جن کي ڪاڏي ٻاهر وڃڻو آهي. امتياز سولنگي صاحب جن کي گذارش آهي ته هو اچن ۽ پنهنجي شاعري پڙهن. ان کان پوء سائين ڪامل امداد جتوئي صاحب جن کي گذارش ڪنداسين. دوستن کي گذارش آهي ته هيڏي توجه به هجي، اهو به ڪم هلندو رهي ۽ هي به ڪم جي اسان هلائيندا رهون. سخي سوم سرهاڻ تنهنجي اکين ۾. مائيڪ جي ويجهو هجي. سخي سونهن سرهاڻ تنهنجي اکين ۾، خوشين جي وڏي کاڻ تنهنجي اکين ۾. سخي سونهن سرهاڻ تنهنجي اکين ۾، خوشين جي وڏي کاڻ تنهنجي اکين ۾. سخي سونهن سرهاڻ تنهنجي اکين ۾، خوشين جي وڏي کاڻ تنهنجي اکين ۾. هجي مرڪ تنهنجي چپن تي سدائين، رهي ڪين نه آلاڻ تنهنجي اکين ۾. هجي مرڪ تنهنجي چپن تي سدائين، رهي ڪين نه آلاڻ تنهنجي اکين ۾. ڏسين ٿي ته جيئڻ جي حسرت ٿي جاڳي. ڏسين ٿي ته جيئڻ جي حسرت ٿي جاڳي. حسرت ٿي جاڳي. حياتيء جا اهڃاڻ تنهنجي اکين ۾. ڏسين ٿي ته جيئڻ جي حسرت ٿي ڏسين ٿي ته جيئڻ جي حسرت ٿي جاڳي. حياتيء جا اهڃاڻ تنهنجي اکين ۾. اسان جي تپسيا محبت اوهان جي. اسان جي تپسيا محبت اوهان جي. اسان پاتي نرواڻ تنهنجي اکين ۾. سخي سونهن سرهاڻ تنهنجي اکين ۾. خوشين جي وڏي کاڻ تنهنجي اکين ۾.